لازم اے نہ انت کہ ترا چنچو مردم چارگ ءَ انت، لازم اش انت کہ ترا کئے چارگ ءَ انت۔ سلامت بات مہرواناں، ہر کجا ئے وش و وشدل بات ئے۔ من شمئے کستر ارمان اکبر۔ مہرواناں، تاپسی پنو یک بہترین اداکارہ ئے، یک بہترین ازمکارے، منا مدامی سک باز دوست بیت۔ آئی ءِ سبب اش انت کہ یک ازمکارے و شوقی آ و ہست، بلے آئی ءَ ابید کبید کہ آئی ءَ وتی کریئر ءِ تہا بزاں فلمی دنیا ءِ تہا ہمینچو یونیک اسکرپٹ سرا کہ کار کتا، تو آ من چارتگاں، من متاثر بیتگاں آئی ءَ چہ۔ تو ہمے وڑا مرچی تاپسی پنو ءِ فلم ءِ سرا گپ جناں، فلم ءِ نام ءَ بلر۔ We have to operate as soon as possible. تمہاری آئی سائٹ کبھی بھی پوری طرح جا سکتی ہے۔ روشنی زہر ہے تمہاری آنکھوں کے لیے۔ تیری آنکھیں تو ٹھیک ہیں، تو پہلے کیوں؟ پولیس کے پاس یہاں کیوں آئی ہو میرے پاس؟ گوتمی دیدی جیسے دکھتی ہے، پر ہے نہیں۔ گایتری جی، ارے کوئی آپ کی بات نہیں سنے گا، سب آپ کو پاگل سمجھتے ہیں۔ اور کیا کیا چھپایا مجھ سے نیل؟ ہر شہر کی ہر سڑک پر۔ انچو گوشنت کہ اے فلم یک ریمیک ئے، یک کاپی ئے، من نزاناں، اوریجنل فلم من نچارتا و من دیما نگوستا۔ بلے تاپسی پنو اے فلم کہ من چارت تو منا سک باز دوست بیت۔ حالانکہ شریں وڑیا مارکیٹ نہ کتا، شریں وڑیا بزنس نہ کتا، مردم شریں وڑیا دوست ہم نہ داشتا۔ اے وڑ ہر مدام گوں تاپسی پنو ءَ بیت، پرچے کہ آئی ءِ تامر یکدم یونیک ءَ، مختلف سرحالانی سرا، الگیں سرحالانی سرا کہ لس مہلوک ءِ واسطہ اے اسکرپٹ و اے قصہ نیاں۔ او ازمکاری ہم باز برا تئی تبا ڈن ایں۔ وجہ اش انت کہ تو آ قد تک رست کت کنگا نہ ئے۔ بلے جوان بہترین۔ اگاں قصہ ءِ سرا ما گپ بجنیں، تامر بلر ءِ، تو قصہ اش انت کہ دو گواراں، آ بھی جاڑیں گواراں۔ تاپسی پنو پلس تاپسی پنو آئی ہمشکلیں گوار ءِ۔ تو اشانی جسم ءِ تہا یک بیماری ہستیں، یک مرضے ہستیں کہ عمر ودان کنت، عمر اشانی دیما روان کن، اشانی چم ءِ رژنائی روان بیت و گار بیت۔ ہمے وڑا تاپسی پنو ءَ سیر کتا، وتی مرد ءِ گونا، لوگ واجہ ءِ گونا ڈن ءَ ایں، دگہ یک ملکے ءَ ایں، دگہ یک شہرے ءَ ایں۔ ہمے وڑا تاپسی پنو ءِ بزاں دومی گوار و آئی ءِ جاڑیں گوار، آئی ءِ ہمشکل ایوک تانا یک لوگے ءَ ایں۔ اور یک شپے آئی ءِ مرڈر بیت تو آ پنکھے ءَ ٹنگتا۔ تو آ کیا کشتا، چیا کشتا، آئی ءِ ریزن چی بیتگاں، تو اے تامر چارگ کرزیت۔ منا اسپیشلی تامر سک باز دوست بیتا۔ نی ہر کسی وتی تب ایں۔ آ سسپنس، تھرلر ٹائپیں موویز پسند کن تو اے شوق ایں۔ اگاں پسند نہ کن تو شوق نہ ایں۔ بلے منا اے فلم سک باز دوست بیتا، ایشی ازمکاری سک شوق ایں۔ سلامت بات۔